اذا دو شعر مقران وانگ بھی یکی مولوی عبداللہ روان بود پیشنی صاحب ہیں دیگری مولا حباور کھلمتی ہیں. یہ شعر ہورا وانگ بان ہر یک شعری 10 بند وانگ بھی پدا آ شعر شروع بھی. مولوی عبداللہ روان بدوشی چی وشی وطن میں مقران دائیں بباس کامران آواز سبز و میزران ہر وقت تی نام آگران تی بوش مت کا بیزران تی دل جمع گٹو گران سیہ بند و برزی تی ہران گپ جنانگ و جمبران تی سرشم و درنگ و دران در سیادی سنگران. مولا حباب اگر ہو کہ شکر منا از جل شان پاکی خدای لامکان بے مثل بے چونی یگان بے کالب و بے جسم جان پروردگار غیب دان رام دیار اے مہربان با عالم و کل جہان با حکمت پیغمبران یا ربوتی گنج دران مارا نجات از گمان مارا نجات از گمان. پدا اشیاؤ کے تی کلگو تی آپ سران سبزی گنے گو زامران خوشبو تیران از زافران کولا گو شیر کھنگی تڑان کوردہ خداز و کلران تی کچگو تی کہچران دانی چشمشو کلفران آج کا مشیر و پمپران گرنچن پچن چوٹا پورا دولا گو زہم و اسپران دولا گو زہم و اسپران. اشیاؤ کے اصلی وطن میں مقران مانند مسکو زافران وشم پیشی باروان ایران رکاٹ مند افسران محشور کنڈو کشوران قوم بلوچ حکمران وطم وطائی سولتران آروس سیری سربران خوبصورت محفظ کران شیر حمت زوراوران شیر حمت زوراوران. اشیاؤ کسی سولے کہیں گو شنگران جبر و کنیر و کونران شیر سران از چکران کی لفظ مین خیبران واشو غیابی کورسران والگو شکر سامی بران فرماشو ماشو باجران شیر تنس ساتان لاگران گورنگو بگو باہران جوہان گو وندو گوہران جوہان گو وندو گوہران. آیو کے عیش تماشا بازگران جوار جوگو باجران زیر و دینگو تاجران محتاج نہیں پر دیگران دنیای دور و چکران سرگرمیا شولی مران رت سی دستا شوکشان تر دیگر رنگی جہان پنا علاج نامی گران زنگی دیگر ملکان بران زنگی دیگر ملکان بران. اشیاوشی مران تو ساتان بے کران جوہان گو وندو بوہران مران تو ساتان بے کران داد و سخاوت دستران لہر بخش حاسم دروران باہر کنان گواپ و گوران نی ایدی تبریکو بیدران جو پا کلی بی بندران برنجرون مرن شامی گرین نشتر دنی چوز گونران دستور دابا چاکران کشم سر بار گران کشم سر بار گران. اشیاؤ کے دین داتا حور و جمبران بہار و بشی کوکران پیشی بہادر نران راجی کی چینی کنگران شاہی چھبی دانشوران لج و میار جلنے سران گزام و پولنے اسپران اسپ و حساری ہوشتران تیز و تشوکی گروبران کاردار و حاسی نوکران کاردار و حاسی نوکران. وایو کے گرامان چیرا چتران پنڈو کو واپا پیشکران ہوش چنا کرو گوران کھٹ کنا چوتا جران کندنگ زالا اندران کلاپ درنجا امبرا کلاپ درنجا امبرا مچگو گرک کو کوکران گرگون گرانی سربران دری پانچ نرمی سیموران روکی کترا کچو انگران روکی کترا کچو انگران. و اشیاؤ کے تینگو کنیزو بولدان پیشی بلوچانی گدان یکی نگین دے مائدہ غیر تنک روی بدان کوانی کلاتی بو پدان تیڑی روادی دے خدان اے مکران شاہ مواب کموان سی خان نواب حاکم قدیمی جور جواب سوہو گرے میر سرنتاب ترانتوس خیرخاب شباب ترانتوس خیرخاب شباب. ویسیاؤ کے حامین و پلنے پتران باجی و بہر بزگران انسان و مرغ و رستران گنج پوار و بیدران
نکایت نندن شارگوران بندم برو کو کاپران لنج شگر گون ڈنگران سندگوا کو جا کو جلران رمب آواز کو الگران گپ گہے خوش محضران گپ گہے خوش محضران پتہ اسی آو کہ منی دل سوکتے سینہ کباب دل سوکتے سینہ کباب پیشی بلوچے ڈول داب یک کے نگندے ما پواب تقدیر اپروشتا تی گراب رب تک زمینہ زیر آب باری کبھی بھی کامیاب کوشش بکن حلق جہان راست نبی پاہی نہان کہتو وبائی تانہان تی کچھگو ملک دہان تی کچھگو ملک دہان پدا اسی آو کے تیسو ہوئی صنعت گران تینی شریکو سانسران کپو گرد چپران دہکانگو چورا شکوران مردے گڑے لانی سران ورشان چشیں کی ٹکران ورشان چشیں کی ٹکران ایوان چو مارا شیخ گران دیوان کو تک آزا وران پونچن چو مورا سورسران پونچن چو مورا سورسران نی گو پاتو کپاتو کمبران گو پاتو کپاتو کمبران پدا اسی آو کے کونڈوی کا گیب تک جہان کونڈوی کا گیب تک جہان شب کورا کا بور تک انان کونڈوی کا گیب تک جہان شب کورا کا بور تک انان لی سرین درد کان درمیان سین درد کان سے جان درمیان حد سے آیان آر بیان بیزار ناس تو پیر و جوان بیزار ناس تو پیر و جوان بازی بسی حس دل گران دہکان شہری باغ پان مالدار سے اندو ہو گمان آرام نئے روچ شپان آرام نئے روچ شپان ترو پرشتگان تیر کمان تو پرشتگان تیر کمان پتہ اشیاؤ کے تی لونجے تیاب و بندران بوجی گنوہ ننگران تی لونجے تیاب و بندران بوجی گنوہ ننگران نول کنا پاسنجران بچو گنا ماہی گران مچو گنا ماہی گران کائیں چلیل بوئیں زران تار متگل ملو جران سار متگل ملو جران کاشو بوشی کولگران گورگو مزن کار کی کران دل سوک بان خورما خوران تی زید چراغی سول دران تی زید چراغی سول دران پتہ اسی آو کہ حیران کتا براہندگان اسی حیران کتا براہندگان ہائے مکنان تی گردشان کہتو وبائی آتشان کوشیں تگا مچ کو چشان شمس ورا پاد گو بوشان نیست گرنچنا نام نشان سبز و بہار کر کشان حلق جہان گل خندگین درشک نی زمین زندگین خیر کنر براہندگین خیر کنر براہندگین اور ایسی ہو کہ باغ و نلک دی ہوشتران بری کلم گوشی حرام از کو ہزاری گروہ بران بزگل گو میشو میہڑان ماری گو کلو پاکڑان لیڑا گو پیری باہڑان ڈاچی گو بیگوام سے جڑان کائیں سے جیزا زنزران قرہ پتاب تاہران گامیش کو دیہی ڈڈران گامیش کو دیہی ڈڈران پدا اشیاؤ کے شد خیر کنر براہندگین شد سمل گول کندگین جوگل قریب درمیندگین جوگل قریب شرمیندگین کیک ندک درمیندگین پیس حساب سب گندگین موجود وقت نیک بعد حورا نگورتا پا آباد کل مرتگان لاٹھی گلاد نیست بہار رندفاد مالداری ایک وستر سناد گیبتا تمام غر لحاد پتہ اشیاؤ کے سانچو ہما جانا وران نائم جین کائی گران وہ نہ شریک کو نوکران جا کے مدام تی جمبران جا کے مدام تی جمبران تی سربلندی محترام راجی کماسو سروران گردن کشی ناما وران صاحب دن دین پروران شیر حمتی سلطان پران تیمان میں آپ کے کنگوران تیمان میں آپ کے کنگوران پدا اشیاؤ کے ہجبر میں آیا ہنچی وار ماں نشتگے پر بیدری وہ تو نبی سر پسری زورتا تو ہر سال ناشری جنگو میڑو نادل سری کہتے تھی پوج سرسری کسال سال خیسے بسری مپو ٹی نگیل دی جنبری باغو کشاری کھورسری جو پاگو نانی جنسری جو پاگو نانی جنسری
پدایشیاو کے جنگول سرگم سے نران نوجان شیری تتران براند گران چو اشکران براند گران چو اشکران پشتا نکندن تکران تی مہربانی مادران شیر دیاں شیر گلڑان بلکہ کفن روچے گڑان بخشا سراپ برادران تی مالکائیں دختران آہو رواج اندرم گوران پدایشیاو کے میوے تربوزی برے تی وعدہ ہلا پتی سری موسم تمام بیتا پدی دہا بگر تانک صدی نوبت پدا ترن کدی نشتا جہان پا گنز دی باز بسی تھول شدی مداشتا خیال دی خودی بستا پڑے کا گمبو دی کہ مکلرہ امبر دی پدایشیاو کے پاک تو آفی گوہران آہو رواج اندرم گوران پاک تو آفی گوہران چیران چشم اختران تی گل کندگی محپے کران لجانی نازی دختران وشاملی منجو سران و پشک سری گو چادران سنگو گو ذری زیوران بیکاند رنزان انتران نس کو زباد و امبران آدھے کتا گو شوہران کہ مور نڈو کی محپران پدا اشیاؤ کے گنج خزانے دیودی بے آتشا دیر زگردی بیتا حلال گوشت لدی نی چوش نبی حجبر کدی او مکران چار پا خدا وہ حالکا عرض ندا پریات داریو صدا تو چکا بجن واپس پدا کہ کشتک جہان تنو شدا دوستی ردیں ادبون پدا دوستی ردیں ادبون پدا پدا اشیاؤ کے مور نڈو کی آدھے کتاگو شوہران مور نڈو کی مہپران اے مکران دائیں پتی یادان زران تی مکنی مازن دران وستے کنن دندمبران ہنجبر مباتے لیموران دنیای کہری سرسران گردون و گشت و چکران محتاج مباتے ہنجبرا چمدار بدست دیگران اسی اپداؤ کے وقت و نصیبی کور بید بی طاقت و بی زور بید دنگ و موجود تامور بید شیر و مزار و مور بید نو کاپی وشی سور بید پارسا کے دوز و سور بید گر و گوھر ہم تور بید تحقیق جنگ و شور بید ما کوٹتے تیجیزیا پدایشیاؤں کے سوچ بے اعتبار موکران تی سوچ بے اعتبار منکران گدار شمی ناشران ہمرا مبے نادل سران دوز اڑو جو لانڈران شیطان بیلو یاوران بی مادر و بی خوافران لوچ لونگو لو پڑان بی زانگی ناباوران شیپان تی نام پران تی صاحبی گا پتران اسی آو کے نیشتر دا عمر درازیا شیوما نیشمن دا عمر درازیا تن شده محتاجیا وہ ہنچشی ناتمزیا تی حامیر و بحری بازیا وہ تو شتا ہور پجیا اے مکران پیر کہان بسیار تو دستے چشم مان ہنچو میرو کی مرد جان چو کاذبہ وعدہ شکان مال تو کتر دی ہوتکان اس کا صحیح تعریف نکان پدایشی آو کے نقش وستی تی سائدی گا پتران نقش مکوانی دفتران گونا گشو کی شاہران شنگا مکندو کشوران جی میں وستی ملک کوہان میری بلوچانی وطن ریش کی یمن لاغ حسان دوست بسے نزدیک مان ہنچو کسا اندر بدان پرمائی دلا مثل چمان تی دو کدل دور ادان پدایشیاؤں کے اس کا صحیح تاریخ مکان ما پرگناہیں بندگان از پاخل خود شرمندگان تکلیف دیتو بعد گندگان چی زنگا جنان دل زندگان وہ ہمسر ابرا ہوندگان میں مکران رنگ رجی ہین کتا چھوٹ کجی دائیں کہتان تجی بو صاحبہ ڈیہ وجی پدایشیاؤں کتی گرد و کنر سر و چمان زیر رخ شاک نستران بیا تو بکن گوما سکن آگ وستگین گپم بجان دل چو ذرا شو موجزان تی پاری میں ورنا کجان دریا دلی لشکر شکان کوہی پلنگ و خرگدان شاہین تاجدار صدان از گردش دہر درنگ پدایشیاؤں کے
بونتائے ما دیہ وجی چو سیاو کی ذمت جی دانا یا گوشتا ای حبار سوج نسیہ چند بار روت جہی گنج پدار گار نبی دست کنار مارے پا آبان دی دگار وہ خدمتی بین چیر سار پر تو نیائے ما دوبار بازیں گے آبی ملک شار سیاہ آپ جو شت نار سیاہ آپ جو شت نار اسیا وہ کہ شوت از جہانا نام نانگ از گردچا دہر درنگ شوت از جہانا نام نانگ دنیا مجھے تاریخ تنگ زورتا بدن ای رسم پرنگ سر برانگا سر رام ملنگ پیر ریشو سر شاپی لوانگ پروشتا گما شیرانی وانگ شمی شلالا پود درنگ کپتا چشاگا مرتی نر کپتا چشاگا نر پولانگ دمالکا رو بہلنگ دمالکا رو بہلنگ تو مرتم دریائے نہیں اسی پدا وہ اودا رسی نعمت پزار نیست شدو تون حتار تی ماہی گیری نیت بازگان چردان ریکن دانزگان دائیں ایشان تردران زگان اونے مپادان شانزگان تاروں گور گلوان کرگو اور پلوان تاگان کندو کنتوان بولا گو سیاہیں نیامبوان سیاہ پوشت گرد سہروان لولا گو ناری مشکوان کولگر گنا سر رندوان نجرگو وشی ہنوان پتینا خداو جانشوان وچھم بلے مارچی کو دوگو سہروان نی وچھم کو دوگو سہروان ہر چیز مرو گرانے پزار ضرورت شتا کو حسکتار حجہ پر دوگا مار مطار وست گوگن شیر حبار کراکی پول با کست جنگ رکت بالا بال چنگ جوش جنا کھانگا جکانگ دنیا پریبا پوشتاگ میر وپا مردن شتاگ لجو حیایا بال کتاگ وسی آدیے کرنا جتاگ رشتے چھ مردہ چھوٹتاگ دنیا نوبت کوٹتاگ باری بلوچو پیٹتاگ حیران خوشکی کٹتاگ پچکن زپائی ہٹتاگ پتکیک قومی چٹتاگ پتکیک قومی چٹتاگ ہائے پیکشو نام میں نپو رنگے گلانی نازبو تنکے ننگو مڑاو آبرو نازیں گلانی رنگو بو تنکے پا دورا لججو تنکے پا دورا لججو اسی پداو کے تاکہ بکا مولا نظار نوبت پدا ترن دوبار پہر پا حامینا ترا چندی کروچ من شارگورا زیرم برا سال سرا سیماہ اندر اندرا روم نبی آزا ورا رومبی جہان پا یک برا یہ نبی آزا ورا درست کرتگان گوش سرا مولی جنے گمادرا مولی جنے گمادرا بی محرم بی شوہرا اسی اپراو کہتی نازی غلانی رنگ بو نازی غلانی رنگ بو تنکے پا دورا لججو جتک جنا شومی کسو چشم وپا ازوا مجو دنیا شتا بود رجا یبتا جہان دانگ مجا میرے بلوچ بیتن کجا باوٹ سر بیتن بجا واہیں اگا باگا رجا مرتق بلوچ ننگ لجا مرتق بلوچ ننگ لجا وائشیاو کی بیما تی مولی جنے گو مادرا بی محرم و بی شوہرا تربرانا گو جان درا سیائیں گوشانی منصرا گردولی کوانی منگورا سندو کپات دست گرا چنک پپو کا ہاترا بیزار چی مت چی بگ گرا چم میں کسی ملش کرا روح کا چکیری اشکرا مٹ مرو روبا و شیر گاری ملوچی خون بیر نی اسی پدا ویسی سنگین دلا ماری دجا تی سنگین دلا ماری دجا نالائی کے گردن کجا نیست دلا خوف رجا مالی زبان گج گجا ریچ چلاگا سر بجا ہر جا تو زیمہ جنس جا مرتا میار جلے ملو راجان ترانتو سے سرو رفتم زیر حاک ڈوک منت نظام کاری گنو اسی پدا وہ کہ انجام سرنے آخرہ مٹ مرو روبا شیر مٹ مرو روبا شیر گارے بلوچے خون بیر کب تک کرو دا دے پسیر انسان پا گم بار نبی سر بھی اجل گار نبی مار جوگی یار نبی نادان پکوستار نبی سیح شودگا شار نبی عادت گموگار نبی عادت گموگار نبی پتہ اسی آو یہ رد کے چاہمی
مرچی منت نزات کاری گرو ایرت کے سامنے قاتلو پمال دنیا خودو ٹھگ دگا باز پرو ٹھگ دگا باز پرو گسوک در روک ورو ہمسائے گے تام برو تو پاچنا مست جنو لاپ غلام مصر گو دنیا لاپ غلام مصر گو دنیا کی استین شلو جنت گوزی نی جنت گوزی مصر گرو رہتی تڑکی مصر جو اسی پتا ہو کہ نیوسی زندگ نہیں انسان پتام زندگ نہیں انسان پتام غیر الدینین کرام دیکھے ہر چیز کا حسم اللہ و حام نفس دفع کشت لگام دروگا نداری در پجام یہ نوبتا وش حرام یہ نوبتا وش حرام یہ نوبتا وش حرام اسی یہ نوبتا وش حرام جنگ فساد گام پگام دنیا جوپیں ہاس پام کشتی جسر رب کلام دیزانگا بندی سلام دیزانگا بندی سلام تراتی سڑک کے نس جو زید کا وطا ہنی دیو رون تو مشی پہم کشو دنیا فریب و لاب کام ہر روز پر رنگ داب کام لونٹا رجی اناب کام مکرو لوٹا رجی ہرناب کام زلفا پگرین تاب کام مکو ہنر ہر باب کام تیلا بشیف شاب کام دارا چو مثل آب کام شیفی شراب ناب کام اسی ابو شہر نے اسی شہر نمان کار پا ملام شہر نمان کار بے ملام شہر نمان کار بے ملام ربطہ بلوچو وشی نام مولا مکان دل کیا وطا دنیا گلدی نوبتا تاک دے بدانی صوبتا بستک حبر سے خلوتا کم سر درہ پہر اکتا مارنگ چی کولا باجتا پائے من نبی چوکو پتا پیارے پا جنگو شدتا اسے اوچے مرد شیدی شراب ناب کان مردف منتر واب کان لج تہی گکاو کان دنیا مغان عبرتے اس زندگی پر نوبتے مردو ادا در غربتے اصلی وطن میں جنتے اور از ہزارہ نعمتے ایک پس سمودر راہتے دائے پا عیش و عشرتے جنت سراسر رحمتے پروردگار دعوتے دوبراتی اکی مات پتا ای کوشت کوشن شوت موتا دوبراتی اکی مات پتا ای کوشت کوشن وات موتا آتی آدیے بندہ جتا ای دکتر مرو دلام برام کس نے چمیت کے ام برام کران قیمتی لیدر برام پاک سپاو ظاہران دانشوری فرمان برام نام و نشان ظاہران دی کسنی نجومی ساہران دی کسنی نجومی ساہران اسی آؤ کے پروردگار دعوتے جنت سراسر رحمتے پروردگار دعوتے نور سرور فرختے پورانی گپ حلوتے کثر خرات دولتے شاجو باغ ملکتے پاک شراب شربتے جوان لباس زینتے نی رب جلیل ریتے پیغمبرانی زیارتے پیلام بلیکن عزتے نیشیاو کے سوداگری یہ ماہران لیل نفش کو چادران تستان پالو وشدران پیزانگی نادل سران حزم نزور لاغران مندب تراچی رسران یودا سی بینائے بران اتسونا زبردستی گران پولنگ ایبان میران بلے نیستی تہا ہچی کمال اسیاو حرکت کرے کہ برکتیں کوشش مارا گوبر حرکت کرے کہ برکتیں کوشش شمارا قوتیں ہنی شمارا فرصتیں تحکار شر مدتیں جنت اگر بقسمتیں بلے جنت اگر بقسمتیں پروردگار منتیں و اسیاؤ کے پادات کا بورے بونحال پادات کا بورے بونحال گردن کشی گور کو شگال کی ہمت جاہل مثال اسیر نما پر ذر مال حکم خدا خود پائے مال اشتر رسول سیم چال مغرور مست کم تجال دوریا پرشتے بد اپال بے غیرت حالا مکور دلی میری پتو نگور اسی آؤ جنت اگر بقسمتیں پروردگار منتیں واجب بکار خدمتیں نیکی بہشت قیمتیں قرآن خدا حجتیں آکے نماز موجتیں پابند رائے شریعتیں
پابند رائے شریعتیں فرما بری مات پتے مشغول فرض سنتیں خیرات ذکر طاعتیں کار شرکنو نیک نیتیں پدائشی و دوستی مدار کو بادشناس لوچا مکان پسند پاس عزت مدے پا آماس دور نے کیے بیچتا حلاس درد دلوان گھر کے ساتھ اندیش بکن جوری بدان از موشک شمی ردان رشوت وران غلین صدا دہنندگا میر ادا سوچن چی لئینی دیخدار غوندار آسام پنام پدائشی ودا پا عز حرمتیں ایمن چمار کے محنتیں ایمان شائیں غیرتیں بلی بے غیرت صد لانتیں دائیں گبراتا کنتیں کاری قصاص شدتیں دروغ فریب و تومتیں سیت و ربا و رشوتیں مست چراب شہوتیں کفتم خواب غفلتیں پدائشیوں کے شاداں کنن ضعیف و غمزدان حرکت پا مال لوک بیت حرکت پا مار نوک بیت تی صاحبی نام نوک بیت مس چراغر روک بیت جیما قرآن گر کے گرار یک نوتی مردی بسات آرے تمام ملکاں پلاٹ کہتا بجان گالنے پلاٹ نیوز موچ بھی جہانا نان بات پدائشیوں کے کبتا مخواب غفلتیں شیطان حاصل سنگتیں بے مذہب و بد عادتیں آئی مثال چو دلوتیں رب غرابی عزتیں ہنچو ہرا در ذلتیں رسوا و شر شہرتیں اندر عذاب زحمتیں مردہ شمارا مولتیں ہمت کرے کے انگتیں ارکار پبودو ہمتیں اسی اب تباور کنا نیموچ بھی جانا نان باڑ تباور کنا نادان جات شالا بباتی سندمات وشناوی تی سوء اکات واحق منی ایشی پکات یایا تی اقبال باغ وشی رگام نیکی واغ تی باشندگا مولا مدد دائیں بباتا کدواد کائیں ذرات ایمان تار تی جوری بدام بہر با شکاس اسی پدویسی تنہا خدا بے حاجتیں بخشندیں با قدرتیں جانی مکن گفت و گزار دیکھا ڈنی بورا بیدار گران قیمتیں گالا مگوار شوتر جہانا احتبار لفظ دفع کھول و قرار اسلام قانون و شہار ہم سائے گے بند و میار و بی حاصل دہر کشار ہم سائے گے بند و میار بی حاصل دہر کشار پدائشیو شادان بباتا پیلو ماس گو تو مدد با ہر جہاز اس کس مکہ نارندگی چار روچ دور زندگی پرہیز کا از گندگی کھیت آگے بس شرمندگی دائیں نبی خورسندگی ناگا رودی مارگ سلود آج نداری لائی موت کاسی نئے جلدی پزود وائشیو گے کچی دیار نی اسی بھی حاصل دہر کشار کچی دیار توسی لوار نی مورتگاں باغ و بہار توت کن گناہ اندرس کدار ویرانے عمول کو دیار دنیا چو ظلمہ بھی تہار دند مجھو گرد و غبار نوکی علامات آشکار بیگانے تریو نشار ہمشیریں برات و بہار شوق چپتو ماتا فرار و اسی بداو کہ نیمون جان کن ثبوت نیمون جانا کن ثبوت گرتی چو مصر جن بود بربادی کن چو قوم لود گویا کی از مادر نبود برد عذابند رند سود کائنت تقدیر قضا ہر سی کہت رب رضا نہر سے کہت رب رضا نیکان دا ادر جدا گیت موشکن جرم صدا بدکن ابابر آخرین روزی رب داورین کسی اگر ناباورین کل علام ظاہرین پدا اشیاؤ کے چوک چپے تو ماتا فرار مردم جنا بیتا چدار ظالم دو کہ تو مردہ مچار وارث پا دعوایا تیار تانگ بان سی دیرا زنگزار جاہل سی دینا برکنار ہر سی کرے جاہل سی دینا برکنار شیطان بورگایا سوار ہر سی کرے گوانک دوار شک نہ جہانا وکار دنیا نوش دیا قرار مانی حقائق یادگار منتوار